کیا بات۔ یہ تو جب میں کہتی ہوں اس طرح کے دن آتے ہیں، جیسے کہ عید ہے، چاند رات ہے یا کوئی ایونٹ ہوتا ہوگا، تو تاج محمد تاجل صاحب کو اور میڈم کو تو لوگ بولتے ہوں گے، آپ لوگ محفل کی جان ہو۔ کیا کہتے ہیں؟ رفیق شاد ناما ظفر نی ظفر کہ انو بیران بوتا، یہ خوبصورتیں غزل ہے، واجہ تئی ناما۔ مدتے گوستگ کہ ماہیں گلے دیدار نہ بیت۔ مدتے گوستگ کہ ماہیں گلے دیدار نہ بیت۔ یا ہدا مارا پہ چماں گوں ہچ کار نہ بیت۔ واہ، واہ، واہ۔ منت و زاری و دزبندی من ہیل کتگ۔ منت و زاری و دزبندی من ہیل کتگ۔ روچے صد رندا ہزار ناز چیا زار نہ بیت۔ واہ، واہ۔ کیا بات۔ وش نیتکانی شگانا منی بالاد شنگینت۔ وش نیتکانی شگانا منی بالاد شنگینت۔ نی چدو دیم گوں من زیادہیں اوپار نہ بیت۔ واہ۔ زبردست۔ بیا ببر ہوشا سرے کدہیں چماں گوں وتی۔ بیا ببر ہوشا سرے کدہیں چماں گوں وتی۔ نوشگا کیپ و شرابے کسے بیسار نہ بیت۔ واہ، واہ، واہ۔ دل نہ بستگ ظفر ہچبر پہ بہار پلاں۔ دل نہ بستگ ظفر ہچبر پہ بہار پلاں۔ تاں گلے بیک نہ شنگنت، جہان آتار نہ بیت۔ اچھا، اچھا، یہ تو آ رہا کہہ رہے ہیں۔ واہ، زبردست، زبردست۔ اگر آپ کہیں تو وہ بھی ایڈ کر دیں گے میڈم، ایسی کیا بات ہے؟ لیکن رفیق شاد کے پاس ہے غزل ہے کوئی؟ وہ ڈھونڈ رہے ہیں، دیکھ رہے ہیں ابھی اس کو۔ وہ کہتے ہیں کہ پد سنی۔